السلام عليكم ورحمة الله وبركاته. أدري إني ساحبة مرة كثير، وأدري إني والله إني آسفة، بس والله إني تعبانة. راح تقولون ليه كلها تعبانة؟ لا والله، بس الصدق ماني عاجبني ولا شيء، ما لي خلق أصور أصلا، فأسفة على السحبة وبصير أنزل. المهم راح أسوي skin على كل متابعة على، لا، على كل مرة أخسر ولون skin البنت هي اللي تختار لي skin ي، تمام؟ ف let's go، يلا نلعب. البشرة ما نغيرها الصدق لأن عاجبني. okay، والله مرة أشكركم على دعمكم حتى وأنا ساحبة. أقول لكم بوريكم أسلحتي بالصبر، قولوا ما شاء الله. تمام، اذكروا ربكم. ترى مو قصدي انكم حاسدين ولا من ذا، بس عشان ترى اذا قلتوا ما شاء الله ما يضركم. المهم انتظر ال game يبدأ، ما عندي سوالف مرة كثيرة. Oh my god، murder murder، yes. يا اني احط هذا السلاح يا اني احط هذا السلاح، ما ادري. انا عجبني ذا الصدق، احس مرة حلو. يلا okay، ليش كذا aim ي؟ تعال تعال تعال، وربي ما اخليك. okay، اتوقع لون شعره بيجي، بس انا بختار خلاص بيج. okay، اول شي راح احط شعر بيج وارجع لكم. راح اختار هذا. okay، ايش افضل مابات عندكم؟ انا وربي افضل هوتيل عن house 2. تخيلوا كنت احب house 3 مدري 1، ما ادري شو اسمه، اتوقع home 2، اتوقع كذا كذا، بس انا افضل هوتيل الصدق. من البابات كلها انا افضل يا factory يا base. Base اتوقع اسمه كذا، اللي هو حق برا. oh my god sheriff، وربي حظي بالتصوير. لا لا، nice nice، وربي ما حتى طلع لي innocent من يوم ما صورت، ما طلع لي innocent. oh my god، لا لا لا، مهاراتي مهاراتي. ترى اسمع، حتى لو فزت على ال murder، يعتبر اني لازم احطه. اوه، حاقدة حاقدة علي، وربي حاقدة. okay، تبون صدق الصوت خرعني، فبحط لون الملابس. لون الملابس وشو؟ من اللي قتلتها؟ صبر، هذه توقع ولا من؟ راجعت التصوير وانتبهت لحظة شويتين انه كان اسود وازرق، ما ادري كيف اشرح لكم كذا هو، بس مو مرة. والله ما ادري اختار هذا. هو كان كذا، صبر، هو كان لبسه كذا، فانا ما راح اختار زيها، انا بختار هذا. والبنطلون كمان يحتسب لان انا ماني خلق اسويه. انه كذا مطولين مرة، ف yes. okay، خليني اشوف شو اختار. الصدق بدي اختار هذا او هذا. لا لا لا، هذا خلاص. يلا يا جماعة، الحين دور اسلحة، ما ادري شو اختار. عادة تقاليد، والله ما دريت ان عندي shark. يما استيعاب بطيء. الله، هذه حسيتها مرة حلوة مع هذا. okay حلو حلو، عجبني الطقم، بس ما عندي دليل. okay هو عاجبني بس ما بلايق. okay وربي عجبني كذا. الله، احلى best friend. لا امزح امزح، الصدق عندي صديقات كثير، بس ما افضلهم مرة على اليانا لانها مميزة بالنسبة لي. خويتي راح تقول لكم شيء. اتفق، احلى شيء، اصدق شيء بحياتي. وربي كفو، وربي حتى لسه ما قلت لها قولي لهم حطوا like اشتراك، فجأة هي قالت، وربي ما اتفقت معها تقوله. اطلق شيء عندي، انا اطلق شيء لما احب شخص يفهمني بدون ما اقول له. Okay. Innocent. لا امزح، ما يزعل ترى، ابدا ما زعلت، ايش دعوة ازعل؟ تنفس اصطناعي. شوف ابداعي، وربي اني مبدعة. منو الميرتشر؟ شرف شرف شرف، اعطيني، ارحمني امك، اعطيني. وتا والله عزاء بالي انه murder، صبر هو murder ولا؟ طب تتحدون اخلي البيكون هو ال murder؟ تخيل يطلع البيكون هو ال murder، انا ال murder. باين وربي. شايفين كيف؟ وربي قلت لكم لو انه murder. صفقولي صفقولي. Okay بسحب فيه. ربي يا شيخ. إيه. المشكلة انه مو لابس طاقية، فهل يحتسب؟ ما ادري والله، بشوف على حسب المقطع يمديني اكمل. ابى اشوف اي شخص قدامي كذا يعجبني اختاره. What؟ تبون مقطع كامل عليهم؟ تبون مقطع كامل عليهم ولا لا؟ اني اجلدهم غصبا عن خشمهم، راح اجلدهم. حين باك، حين ياك ايش؟ حين باك. وهنا عندي تنفس لا نهائي وربي. هاي هاي هدك هدك قوي، هدك هدك. لا امزح. ليش نسمع؟ طيب اسمعوا، ربي اني قتلت ال team وكل شيء، بس ما صور عشان مساحة التخزين. حسبي الله. مدام قبعة بيضة، شوف هذه قبعة، لا قبعة سوداء. ايش البيضة هذه؟ لقيت هذه بس مو عاجبتني والله يا اخي، خايس يا اخي، قبعة سوداء بس. يلا خلاص، دام انها سوداء على المقطع خلاص، خلاص نوصل المقطع عشان مساحة تخزين. المهم وبس على نهاية المقطع، لا تنسوا like، يا ربي، لا يا ربي. وكان معاكم جوهرة بس. See you.